عسلامة ومرحبا بكم الناس الكل في فيديو جديدة. أنا ديما يجيوني سؤالات أعطيني دي كومبريمي باش يقصوا لي الشهية. أنا عندي طريقة أخرى باش ننصحكم بها باش تقصوا الشهية. دونك إلا كان الموضوع يهمكم سويي لا فيديو. فيديو تاع اليوم باش نحكيو على حاسة الشبع. Comment arriver à satiété. أول حاجة la définition de la faim. هو شنو هو الجوع؟ الجوع هو حالة تخلينا نلوجوا على الماكلة باش نغذيو الجسم نتاعنا. Il n'y a pas de plus simple. C'est aussi une baisse transitoire de la glycémie. ما نقولش يجي السكر وندور. C'est très léger. Quelqu'un de normal, il n'a pas une hypoglycémie flagrante. C'est un petit état transitoire. Et d'ailleurs, c'est grâce à cette الجوع اللي الإنسان يلوج باش ياكل. Alors en général, لازم ياكل مواد مغذية des nutriments اللي يستحقها الجسم نتاعو والخلايا نتاعو، على خاطر كيما نعرفوا الخلايا يقوموا بدور عندهم un rôle fonctionnel et un rôle structurel. Une fois وصلنا لحالة الشبع فما دي سينيو يخرجوا من الخلايا نتاعنا يطلعوا للمخ. En principe dans l'hypothalamus اللي هو le centre de la faim et de la satiété pour l'informer que on n'a plus besoin de manger. وحاسة الشبع, la sensation de satiété, elle provoque l'arrêt de la prise alimentaire. يعني il n'y a pas plus simple, on a faim, on mange, on n'a plus faim, on arrête de manger. باش نبداو بلي signaux sensoriels. هما يصيروا في الفم اللي docteur Joyeux يسميها le palais des saveurs. Donc la bouche et le palais des saveurs. À la خاطر فيها on détecte la texture, la saveur, la consistance et le goût. Donc c'est très important de laisser, de mastiquer et d'avoir les aliments dans la bouche pour avoir ces signaux sensoriels. Donc le deuxième signal de la satiété, il est digestif, provoqué par la distension de l'estomac. Donc normalement نبداو بالفم. إلا كان نمضغوا في عقلنا لو سينيال يخلط وحنا مازلنا نمضغوا. إلا كان فلتنا ليتاب هذيك وكلينا بالزربة فما كمان اون دوزيام ايتاب اللي تفيق المخ اللي احنا شبعنا هي لا ديستنسيون دو ليستوما وقت اللي نعبيو الكرش برشا ودايرته اللي توجع. Là aussi c'est un deuxième signal digestif. فما les signaux hormonaux. Bien sûr فما une sécrétion pendant la digestion, une sécrétion d'une hormone حكينا عليها قبل la leptine. حكينا على l'insuline qui est aussi une hormone de la digestion, et une troisième la cholécystokinine اللي هي زاده داخله في les signaux hormonaux provoqués par la digestion. و les trois hormones هذوما الدور نتاعهم يبعثوا un message au cerveau التو نحكي عليه من بعد. Donc فما المرحله الرابعه c'est l'étape intestinale. Donc وقت اللي الماكله تدخل en contact avec les intestins ça prolonge la sensation de satiété. يعني احنا هضمنا في المعده وبعد كل شيء دخل في الامعاء في المسارن رانا مازلنا ما جوعناش على خاطر مازلنا نهضموا. كيما حكيت في فيديو سابقه il faut manger lentement et mâcher lentement على خاطر la mastication est l'un des facteurs les plus importants pour déclencher la satiété. قداش من وقت معناتها la satiété تظهر بعد المضغه الاولى تقريبا entre 15 et 20 minutes معناتها après la première bouchée. شنو يصير بعد ما بدينا ناكلو بعد 15 20 دقيقة فما une libération d'un neurotransmetteur اسمه l'histamine. l'histamine عنده دور كبير برشا خاطر هو يبعث un message للسيرفو ويقول له arrête de manger, tu n'as plus faim. من حاسة الشبع والجوع تعدي توا للمضغان والامباكت نتاعو على الصحة حكيت عليهم راه في فيديو أخرى، لكن اليوم نحب نركز على المضغان مش في تنقيص الوزن برك لكن في انعكاساته على الصحه. على خاطر سو كي دي بروبليم دونتير اللي يشكيو من الفم نتاعهم وما يصلحوش ولا عندهم مشاكل في معناتها اون بروتيز دونتير ولا اي حاجه ترسيلهم ما عادش يحبوا ياكلوا لي زاليمون سوليد كيما اللحم وكيما الخضره. دونك اون بو فوار اون ديغراداسيون دو ليتا دو سونتي دو سي جون لا سورتو عند الناس الكبار المسنين اللي وقت اللي معناتها سنيهم تمرض ما يديروهمش. وفما زاده معناتها المضغان عنده زاده دور كبير اخر خاطر بور avoir un bol alimentaire معناتها déformable, c'est-à-dire il épouse les formes, يلزمنا نمضغوا بالكدا. وقت اللي on ne mange pas comme il faut, le bol alimentaire n'est pas encore très déformable, donc
ترسينا وجيع وقت اللي نبلعوا، فما ناس يحسوا معناتها بالوجيع كيف يبلعوا ولا في فم المعده. وزاده يا دي بيرسون كي سون سوجيت او فوس روت على خاطر البول اليمونتير نو سي با تري بيان كونستيتوي، يقعدوا دي بارتيكول وقت اللي يكحوا ينجموا يطلعوا لهم il leur provoque des fausses routes. Donc la mastication a un impact sur la santé également. نصيحة مهمة برشا زادة باش نعطيها للوالدين concernant leurs enfants, il faut leur apprendre à bien mâcher. يعني يلزم ولادك يتعلموا وتخلي لهم الوقت باش يمضوا، خاطر فما دو كاتيجوري، يا فما ناس انت راني جو رابيل كو لونفون معناتها العادات يقعدوا له حياته كامله، الا كان هو صغير ما تعلمش يمضغ باش يقعدوا له عمره ما يعرفش يمضغ، دونك تو ديبون دو سكون لي ابرون. يا فما ناس يقولوا لولادهم ازرب فيسع كمل صحنك، وفما ناس يقولوا امرض في عقلك تشبيك تاكل بالزربه. دونك فما دو فيرسيون، انا جو بريفير امرض في عقلك وكمل صحنك، ولا كان ما كملتش سوني با غراف، مي امرض في عقلك سي لا شوز لا بلوز امبورطونت. Alors, il faut aussi apprendre aux enfants à ne pas s'exposer aux aliments ultra transformés اللي هما industriels par l'agroalimentaire. علاش خاطر المواد هذوما تلقاهم elles sont déjà prédigérées, préparées, transformées, donc يجيهم à l'état très très mou, très معناتها prédigéré. معناتها تاكلهم منا يتبلعوا منا، ما تعديش اكثر من دقيقتين ثلاثه باش تاكلهم، ce qui est très nocif pour la prise de poids dans la vie future. صفه عامه الماكله اللي ما تتطلبش برشا مغذان هي الماكله اندستريال ولا اللي تتباع حاضره. généralement ce sont les frites, les hamburgers, les yaourts à boire ou les yaourts tout court, les yaourts sucrés, les crèmes dessert, les flans. فما زاد les aliments mixés والا prédécoupés كيما البوري اللي نطيبوها في الدار، بوري دو بوم دو تير، لي فيرين زاده، toutes les préparations en mousse، les gâteaux en mousse، العصيده، البوزه، كل حاجه تلقاها مرحيه وتتبلع من غير ما تسحق مضغان راهي تسمن. علاش خاطر ils sont mous, ils sont très faciles à mâcher, donc on passe même pas 2 à 3 minutes avant de les avaler. وان بلوس والحاجه المهمه انه ما يخليوش الوقت للمخ باش يفهم اللي احنا قاعدين ناكلوا. كما حكيت il faut معناتها le cerveau va réaliser au bout de 15 à 20 minutes après le repas. Or احنا en 15 à 20 minutes on a déjà avalé énormément de choses. Donc وقت اللي le cerveau ne libère pas cette hormone, ce neurotransmetteur l'histamine اللي كنت نحكي عليه هو d'une part est une hormone de satiété et d'autre part elle participe dans le métabolisme des lipides, c'est-à-dire تحرق الشحم. دونك حبيت نوضح اليوم اللي المغذان معناتها عنده أهمية كبيرة، إذا كان تنظروا ما تاكلوش برشا وتحرقوا برشا. ان شاء الله الفيديو نتاع اليوم عجبتكم، اذا كان عجبتكم لايكي اي بارتاجي. بالطبيعه كالعاده نطلب منكم de ne pas hésiter à me laisser vos commentaires et vos demandes en bas de la vidéo ou sur Instagram et sur Facebook.